اے شعر انت، کئے گوشی مارا درملک ءَ وش نشتگیں۔ کئے گوشی مارا درملک ءَ وش نشتگیں، ما پہ بے وارثی بزگی اتکگیں۔ چنڈے نان ءِ شوہاز ءَ وتاں سستگیں، وہد ءُ باریگاں دل پرشتگیں رپتگیں۔ چونیں انساناں باریں کجے مردماں، او پلیں میتگ نظر کو منی ظالماں۔ گیر کاہاں دمان رپتگیں وشتبیں، پیملکانی آکوش برنج ءِ رنگ۔ کالی کوٹا بگورا گوں دیوان کنگ، ہانی ءُ صبرل ءِ دروگیں زنگ ءِ جنگ، ءُ کاڈی شاپا حکیم ءِ گوش ءِ گوجگ، کلی باد ءِ کہیرانی بینگ گرگ، ءُ میر ءِ مچا امانا گوں ناہ ءِ چنگ، ءُ درم ءِ کولا گوں ہمراہاں گوازی کنگ، جی پہ لیلان ءِ دردانگیں کبڑا۔ جی پہ لیلان ءِ دردانگیں کبڑا، وہد سوبانی چکاس ءُ آہگ روگ، عکس کشگ ءُ دروگیں بہانہ کنگ، چرس کشگ ءُ دوتانی مانا کنگ، ہچ نہ گواہیت، ہدا درست رپتاں شتاں۔ نیکہ آمین ءَ برواریں مرگے زری، ہورکان ءِ کپاتانی واب ءَ مگند۔ ناکو نبی بخش ءَ ڈمبان پک یل کتا، مرچاں باہوٹ عیدا ہوں گندگ نہ بی۔ واجہ گوہرام ءِ کاپر گوشے موتک کنت، رود ءِ بن بارو ءَ پہ شگنزاں زری۔ واجہ گوہرام ءِ کاپر گوشے موتک کن، رود ءِ بن بارو ءَ پہ شگنزاں زری۔ آشو ءِ ناس ءِ ڈبک منا دوست اتاں۔ ہاترے شاہی کاپر رمیزاں جتا، کسے ننگار ءُ کائیگرے ءَ نہ رو۔ واجہ سخیداد ءُ ازمائل ءِ مجلس ءُ رند ءُ لاشار ءِ جنگانی کسہ شتاں۔ ءُ ریش تاکنت ہنگام سرپد نیاں، بینگ راشن چیا بانگ ءَ لال محمد ءِ۔ داں ہما انت ناکو پکیرا چہ پد، نئے کہ سرچوپے گواہیت سنگولہا، نئے کہ کگدان ءَ کانیگے گواہی بداں، نئے کہ ناکو عمر گوں وتی بزگلاں، نئے کہ درائے زیتون ءُ وشیں کنر، نئے کہ گواہیت سوداگریں سبزلے، نئے کہ ناکو پٹانے کریما رسی، شے پکیرا گوں ٹینڈال ءَ برجے بہ بی ءُ نئے کہ زرین ءَ گندگ بی جل ءُ جلال، نئے کہ سندھی پتے ءِ توار ٹریکٹرے۔ گروان ءِ چگرد ہشک ءُ گیمرتگاں۔ گروان ءِ چگرد ہشک ءُ گیمرتگاں، بستہ محمد رحیم ءِ نئے سینسوے ءُ کلگ ءِ مچ چو نیتا ستکگاں ءُ نئے کہ گورداسکے زرپیش ءِ آپا بیت ءُ کلگ ءِ مچ چو نیتا ستکگاں، زیارت ءِ یکیں دروازگ انت کاملیں ءُ سرمیناپا الہی ءِ اشت ءِ جنگ، تلس ءِ گوات ءَ پورا بہشتے بہا۔ سرمیناپا الہی ءِ اشت ءِ جنگ، تلس ءِ گوات ءَ پورا بہشتے بہا، نئے کہ ہنگام ءَ ہریانی سلوات ءُ جاک۔ وپک ءِ بنگی ملارانی دیوان شتاں، نئے اناری ءِ کودا ءِ چونک ءِ توار ءُ زہریں کریسٹاراں ورنا تباہ کرتگاں۔ پیزگ ءِ پلکاں کسانی گوشئے جنتا، مرچاں کلہوں کرتکا پکیر صاحب ءِ، مارا رودانا رودینت ورناہ کو۔ جرک ءِ کانیگا اوکین ءُ گوبزانی ترس، چو اسدی ءِ گورما کسانی کرتک۔ جگرک ءِ گندگا دیدگاں تند بست، ایمنی داز ءُ موکازگ ءِ کولڑاں۔ دل زریت نالگین ءِ بزیں کونراں، ءُ ہچ نہ گواہیت ادا درست رپتاں شتاں، ءُ کسہاں بل مئے بازار ءِ جستا مکاں۔ شے مرید ءِ درا زنڈیں کبلے جتا، نئے گپور ءِ توارے ءُ نئے کاشکے، ہیکنت جمری انت چمے پچاں۔ ہسٹری ءِ استری ءِ مکان گلہ ءَ، مرچاں کیپٹن جمیل ءَ را وہدا جتا۔ نئے اسحاق ءِ گوں دہکان ءَ کوکار ءُ جاک، واجہ کامحمد ءِ پنت سوج ءُ ہبر، سوٹ گوں ساکم ءِ ڈولیں ورنا شتاں۔ بژن بو سک منا دست ہچا نہ رست۔ اجملا ہوں جمیل ءِ وڑا زہروا۔ وشیں دیوان موسی نسیم ءِ شتاں۔ نئے کریم بخش ءِ شررنگے گوشاں کپی۔ مار لیٹنت ءُ شیپانی لمبا تچاں۔ زاناں میاں میارے بدل کس نبی۔ ءُ پیزا دیر انت کہ شیرکم زیارت کتا ءُ نیست لبزانکی دیوانے نئے شاعری۔ باریں دیدار چونیں کجا بزگیں۔ نیکہ نصرت سمین ءِ توار بلبلیں۔ سیٹھ مجید ءُ غلام جان ءِ ہر ءُ مڑگ، ناظر ءُ شیکر ءِ سیاست ءُ مسکرا، سوالی چالے ءِ کماشاں گوں دیوان ءُ درا، نئے پٹانا گوں سیل ءُ شکارانی گپ، بینکوانی گرگ ماہکانی ءِ شپ، نئے کہ ماسٹر نیاز مارا ہکل بداں کہ چرس ءُ کرکٹ دوئیں ہوریا چون باں۔ ءُ پر تو گواتاں سلاماں دیاں دراہ ءُ دروت۔ کئے گوشی، کئے گوشی، کئے گوشی چہ تو بے ہیالاں بیٹے کپوت۔